12، 12 ہزار ہے۔ 12، 12 ہزار۔ گلاس کیویں لائی پئے ہو؟ 20 روپے the glass ہے۔ چلو ساکوں ݙو گلاس ݙیو چا۔ اے وی پیسے وی کہیں ہوندے، گلاس تاں پی کے ݙے ڳیا۔ پیسے نہ ہوندے۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرنا سارے خیر خیریت نال ہوسو۔ میں ہاں محمد حسنین تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل حسنین ولاگ۔ تے جیویں کہ کل تک میں ݙسایا کہ اساں ونڄݨا ہئی دم کراوݨ تے اتھوں واپسی ولے نا، صبح صبح ڳئے دم کراوݨ تے ولے ہیں واپسی تے اݙے والی سائیڈ تے، کیونکہ اݙے تے آئی پئی منڈی تے اساں کہ چلو چکر شکر لیندے ہیں۔ تے اس سائیڈ تے نظر آندا پیا سی، رش وغیرہ وی ہے پیا، عوام وی آندی پئی ہے۔ تے باقی ویندے پئے ہاں منڈی والے پاسے چکر شکر لاوݨ تے اساں وی تھوڑا ٹائم پاس کر گھنوں منڈی وچ۔ بزرگ پتہ نہیں کیا چیز گھدی تے بیچارہ ٻیٹھے پیا کہیں دی ویٹ دے وچ۔ تے تیاری ہے بھئی منڈی والی سائیڈ تے صرف چکر لاوݨ دی، کیونکہ ساݙا کوئی کم کار تے خاص ہے کائنا۔ جیڑھا دوست میرے نال ہے، سودے گھنݨے ہن، توں اپݨے سودے شودے گھدن۔ تے فری، نہ پاݨی میں نہ پیندا، بس نکل آ۔ میں کہ پاݨی پینے، میں کہ پاݨی تے نہیں پیندے۔ تے ویندے پئے منڈی والے پاسے ڄل کے تہاکوں اڄ منڈی دا ماحول چیک کرݨا ہے، علاقے اچ منڈی ہے مویشی۔ اچھا ویور، اساں ایں ٹائم ویندے پئے ہیں منڈی والے پاسے، تہاکوں نظر آندی پئی بیک سائیڈ توں، اس سائیڈ جیڑھی نا کبوتر وغیرہ ایں چیز دی منڈی ہے پئی۔ تے باقی اس سائیڈ جیڑھا نا وݙے مال دی منڈی ہے، تے اوں سائیڈ تے ایں ٹائم ویندے پئے، تہاکوں نظر آندا پیا ہوسی جانور شانور سب کجھ۔ تے چکر شکر لیندے ہیں، چلو ونڄ کے ݙیہدے ہیں بھئی پوزیشن کیا ہے، منڈی دا کیا ماحول ہے۔ تے ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو، اڄ دی ویڈیو بہت مزیدار ہوسی۔ تے باقی اے سامݨے تہاکوں نظر آندے پئے ہوسن ݙو وچھے لݙیے ہوئے ہن۔ تے باقی منڈی دی رونق بڑی وی آئی پی، لیکن سامݨے ہک تھوڑا جیہا مسئلہ ہے جو اتھاں جیڑھا اے پاݨی ہو ڳیا نا اتھاں سارا، تے وݙی گݙی واسطے تھوڑا مسئلہ ہے، مطلب ڈالا وغیرہ آ ونڄے اوندے واسطے تھوڑا مسئلہ ہے۔ تے ڄلدے پئے ہیں تے تہاکوں انشاءاللہ ویڈیو ݙکھیسوں پوری۔ اچھا ویور، اے منڈی دا نظارہ ہے پیا ایں ٹائم دے وچ۔ اڄ منڈی ماشاءاللہ کافی ہے جی چنڳی ہے پئی۔ باقی ݙوجھی ڳالھ جیڑھی ہے کہ عوام اڄ کافی ہے پئی منڈی تے۔ چلو ایں بھائی دی ویڈیو بݨا کے سامݨے آ ڳئے۔ اوکے تھی ڳیا، ہتھ لا چھوڑ، ٹھیک ہے بس۔ تے باقی منڈی دا ماحول جیڑھا ہے چنڳا ہے پیا، چھوٹے چھوٹے لیلے وی تہاکوں نظر آندے پئے ہن پئے۔ تے باقی رش وی کافی ہے پیا منڈی دے سامݨے، تہاکوں نظر آندا پیا ہوسی ہک جوس والا کھڑے پیا۔ ڄلوں اڳتے ڄل، اگر تیں کوئی چیز گھنݨی ہے تے ݙس۔ لیلا گھنݨی؟ لیلا گھنݨے؟ چل چیک کر لیندے ہیں۔ کیڑھے قربان دے؟ کیڑھے چھوٹے؟ اچھا، چھوٹے لیلے کھڑن تے۔ انہاں دا کیا ریٹ ہے؟ انہاں دا 12، 12 ہزار ہے۔ 12، 12 ہزار، 12، 12 ہزار دی ہک۔ ہاں یار، میں کہ ترے 12 ہزار روپے دا۔ اس سائیڈ توں کھٹے مٹھے چاول شروع ہن پئے۔ عوام کوں ݙیکھو، کھاندا عوام ماحول بݨائی پئے۔ اڄ ویسے ݙینہہ ٹھڈا ہے پیا تے منڈی دا ماحول وی آئی پی بݨ ڳئے، چنڳا بݨ ڳئے ماحول، کیونکہ اڳے نا گرمی ہوندی ہے، گرمی دی وجہ توں منڈی تے جیڑھا ہے نا اتنی عوام کائنی، پر ہݨ اے ہے کہ منڈیاں نزدیک تھیاں ہن، عید کوں ݙیہاڑے تھوڑے رہ ڳئے، اس وجہ توں منڈیاں تے رش نہیں ہوندے۔ لیلے دا کتنا؟ ݙو لیلے دا۔ ویور، سچی ڳالھ کراں کہ اساں گھنݨی کوئی چیز کائنی، صرف اساں تہاکوں ݙسے کہ اساں وزٹ تے آئے ودے، خالی چکر لاوݨ منڈی دا۔ تے باقی چاچے دے نال ویندے پئے ہیں، ونڄ کے لیلے ݙیہدے ہیں، ݙیکھو لیلے دی کیا پوزیشن ہے۔ اے لیلے پر ویور چیک کریں۔ ان دا کیا ریٹ ہے بھائی؟ ان لیلے دا کیا ریٹ ہے؟ اے کتنا؟ 20 ہزار ہے۔ ڄݨا چیک کرݨا پئے لیلیاں کوں، کیا تھیندے ول۔ باقی اس سائیڈ توں وی منڈی دا ماحول جیڑھا ہے بہت خوبصورت ہے پیا، چنڳا ہے پیا۔ اڄ رش کافی ہے پیا، کیونکہ عوام کافی ہوئی ہے منڈی تے۔ بندے نال ہک پتہ کرݨا پیا۔ تیرا گلاس کیویں ہے؟ گلاس کیویں لائی پئے ہو؟ 20 روپے the glass ہے۔ چلو ساکوں ݙو گلاس ݙیو چا۔ اڄ ہک چھوٹا جیہا صرف پرینک والا موڈ ہے پیا، تے پرینک کرݨا بھائی نال، کیا ݙیندے۔ اے بھائی انہاں دے نال ہے پیا۔ تھوڑا ایندی آواز سلو کریسو۔ تھوڑا جیہا صرف 2 منٹ واسطے۔ ایندی ہاں، چنڳی نئیں بݨا کے ݙے زبردست کر کے۔ اساں تیرے چھوٹے بھراویں جیڑھے ہیں۔ چھوٹے بھراویں جیڑھے ہیں، توں ساݙے کولوں وݙا ہیں، قابل عزت ساݙے واسطے۔ تے میرے نال دوست وی ہے، تے صرف اڄ ہک پرینک والا موڈ بݨیا ساݙا، صرف پرینک کرݨا ہے، گلاس تیار کرݨا پئے، پرینک کرݨا ہے۔ پہلی وار ساݙا گلاس تیار ہو ڳئے، تے گھن پیا ساں۔ گھن گھن۔ ٹھیک ہے۔ ٻیا گلاس اے تیار تھی ڳئی، پر اگر کہیں پیوݨے تاں آ ونڄو، موسٹ welcome. اساں پینے ہیں کیونکہ ساکوں تو گلاس چاہیدا ہے، تے باقی بھائی اے سامݨے کھڑے تھیا۔ اچھا ویرے، ݙو گلاس نے کتنے پیسے بݨ ڳئے؟ 40 روپے بݨ ڳئے۔ پیسے وی کہیں ہوندے، گلاس تاں پی کے ݙے ڳیا۔ پیسے نہ ول۔ نہیں یار، اساں صرف چھوٹی جہی ویڈیو بݨاوݨی ہے، پرینک کرݨا ہے، باقی پیسے ہن پئے، پیسے دا مسئلہ کائے نہیں۔ تے ایں بھائی دا صرف اساں دل چیک کرݨا ہے، اساں گلاس آ کے پیتن، اساں اس کولوں پیسے کائے نہیں، تینے آکھے تساں ٻئے پیندو تے ٻئے پی گھنو۔ تے باقی نہیں، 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 پیسے کول ہن پئے۔ اے گھنو پیسے اپݨے۔ صرف اساں مذاق کیتے، اساں کہ چینج کرݨے۔ اساں صرف ہک مذاق کیتے، کوئی بندہ ایویں آ ویندے نا، تے نہیں ہوندے پیسے نا، تے ݙیکھو نال کیا ری ایکشن کرݨا تساں۔ مہربانی بھیا۔ تے صرف چیک کرݨ واسطے نا اساں کہ چیک کرݨا ݙیکھ کوئی ہک ایہو بندہ آ وی سڳدے جنہاں کول پیسے نہیں ہوندے، دل کریندے ہوندا لازمی پیوݨ واسطے، تے ول بھئی انہاں کیا ری ایکشن کریسن۔ باقی یار کمال موقع، بھائی جان ساݙی ویڈیو ݙیہدے رہ ویندے، تے بہت بہت شکریہ انہاں دا۔ شوگر منڈی توں واپسی آوݨ دے بعد نا گھر آ کے ریسٹ کر کیتا کہ سم ڳیا سے۔ صبح جلدی نکلیا سی، ناشتہ ہی کائے نہ کیتا تے نیندر وی پوری کائے نہیں، ستے رہ ڳیا۔ اس توں بعد ہݨ ہی اٹھیا تے میکوں خیال ہے جو اڄ تریجھی ݙینہوار جیڑھی چھوٹی انویٹر ہے نا، میں سٹ آیا تے میکوں موبائل چارج کرݨ دا تھوڑا مسئلہ ہوندا ہے۔ چاچو دے گھروں چاہنا، چاچو ہوندی ہے، انہاں دے اپݨے موبائل شوبائل وی ہوندن، انہاں دی اپݨی ضرورت وی آندی ہے۔ تے اوں دوست the number ملا جنہاں کول سٹ آیا سیٹ کراوݨ واسطے، تے اوں فون نہیں چاتا۔ بس میں خود ہی ویندا پیا، چلو میں کہ ونڄ کے مل گھناں، پتہ کر گھناں، اگر بݨ ویندی ہے، سیٹ تھیندی ہوندی، ریپیئرنگ ہو ویندی ہے، تے ول مسئلہ کوئی نہیں۔ اگر نہیں ریپیئرنگ ہوندی، ول نویں گھنسوں، مجبوری ہے بھائی۔ اوں سائیڈ تے ویندے پئے۔ تے اس ٹائم دھپ وی کافی زیادہ ہے، تے گرمی وی کافی ہے بھائی اس ٹائم ساݙے کولوں۔ تے اوں پاسے ویندا پیا، چلو میں کہ تھوڑا جیہا کلپ گھن گھنوں۔ اچھا یار، سامݨے والا ہک کھوکھا ہے پیا، تے باقی ایݙو تنویر اپݨی ہٹی تے وے، تے بکر سامݨے۔ درزی یار خیر ہے؟ اڄ جلوس کڈھی پئے۔ مت کیڑھی چیز دا؟ اے پروں کون آیا کھڑے؟ مت ساݙی جاہ تے کوئی نہیں، کھوکھے لڳ رہا ٻیٹھے تاں۔ ساݙی جاہ وت تک ہے نہیں۔ اگر کھوکھے والا آ ڳئے نا، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ اڄ کھوکھے والا ہلر پوزیشن چینج ہے۔ ہلر ݙاڑھی شاڑھی تے وال شال۔ ایویں نہیں درزیا؟ تیکوں ترقی لڳدی ہے؟ ترقی کیتی پئے۔ ہٹی تیݙی ہے کھوکھے والا پرلی؟ جی ہاں، جی ہاں۔ توں ڈاکٹر بݨ ڳئے۔ خدا دا نام من توں، خدا دا نام من توں، ڈاکٹر ہے ساݙے واسطے ہݨ۔ توں منیں تاں مگر ڈاکٹر بݨ سڳدے؟ پتہ یار، بݨ ڳیا ہووے۔ نہیں، تیݙے کٹھے ٻیٹھا ہوندے درزی، تیݙے نال ہوندے۔ توں ایندی ڳالھ اگر منیندے نا، چلو میں وی آکھساں کہ ہاں ڈاکٹر بݨ سڳدے۔ توں منیندے؟ میکوں تاں نہیں لڳدا ترقی کر ڳیا ہووے۔ اے ہݨ ترقی تیکوں نہیں ݙسدی، ݙیکھ۔ ݙاڑھی ڈیکوریشن دی ترقی ہے، لیکن ہٹی دی ترقی میکوں نہیں ݙسدی۔ نہ یار۔ اچھا، ترقی ہے۔ کجھ گزارا کرو۔ اچھا، ٹھیک ہے، گزارا کرݨا درزی واسطے ہک ڳالھ ہے، میں تاں اڄ ݙیندا پیا نا۔ وت تیکوں مبارک ݙیݨے والا حق بݨدے کہ بوتل تاں پلاوے مبارک دے وچ۔ اے بوتل لازمی۔ بوتل ٻہوں ہے۔ بوتل حق بݨدے۔ بوتل حق بݨدے نہیں بݨدا، توں ݙس درزی۔ کدے تیرا ٹیکہ لاوݨ آسے نا مال تائیں کوں۔ نہیں یار، توں چلو مال تائیں توں خیر تیݙی فیس ہوسی، توں ݙیسوں اپݨی فیس۔ لیکن مبارک دے وچ ایندے ساکوں بوتل تاں پلاوے۔ فری اچ کریندے ودے۔ تے چیک اپ خیر ہے، ساݙا مال ڈنگر کہیں چیک اپ نہ کر، ساکوں بوتل پلا ݙے۔ ایویں نہیں؟ بوتل بݨدی ہے نہیں بݨدی، توں ݙس درزی؟ بݨدی ہے نا؟ اچھا ویور، واپسی ویلا وینداں گیم کھیݙے کولوں گھرلی سائیڈ تے، کیونکہ گیم ختم ہو ڳئی ہے تے ویڈیو وی کافی تھی ڳئی۔ چلو میں کہ اتھائیں ایں ویڈیو دا اینڈ کرݨے پئے۔ انشاءاللہ ملدے پئے نویں ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔